مکران ءِ دمگ پنیر ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک، تراک ءِ سبب ءَ جعفر ایکسپریس ءِ ہفت بوگی چہ پٹری ءَ جہل لگوشتگ اَنت۔ تراک ءِ حاصل ءَ شش مسافر ٹپی بوتگ ءُ ٹپی سی ایم ایچ سبی ءَ برگ بوتگ اَنت۔ اے درگت ءَ ریلوے واکدار ءَ گوشتگ کہ جعفر ایکسپریس ءِ مسافرانی آرگ ءِ واستہ سبی ءَ ریلیف ٹرین راہ دار کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ اسپیکر قومی اسمبلی ءِ نیمگ ءَ منظور کتگیں پی ٹی I ءِ 35 باسک ڈی نوٹیفائی کتگ اَنت۔ الیکشن کمیشن ءَ کڈنی ءِ سرا 31 جنرل سیٹانی سرا باسک ڈی نوٹیفائی کتگ کہ چار مخصوص سیٹانی سرا زالبولی باسک ڈی نوٹیفائی کتگ اَنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سیمی دنیا ءِ ملکانی معیشت پریشان اِنت، نیو ورلڈ آرڈر ءِ سبب ءَ ایشیا ءِ ملک خاص مشکلانی آماچ اَنت۔ پاکستان ءَ موسمیاتی بدلی ءِ ہوار بازیں چیلنجزانی دیمپان اِنت، ہچ ملک ایوک ءَ چیلنجزاں گرودار کت نہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ سرکار بے سوب بوتگ، دھوکہ ہولانی سبب ءَ ملک تباہی ءِ سیم سرا اِنت۔ نوں سعودی عرب ءَ ہم پاکستان ءِ کمک کنگ ءَ مکن کتگ۔ I am F ءَ ہما وہد ءَ وام داں وہدے I am F ءِ شرط منگ بہ بنت۔ شنگکاری بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ملک عمران خان پروجیکٹ ءَ پلگار کنگ اِنت۔ اتحادی سرکار ءِ مزنیں سوبمندی۔ پروجیکٹ عمران خان ملک ءِ معاشی دیوالی ءِ نیمگ ءَ تلانگ داتگ۔ مروچی ملک گران نیادی، معاشی تباہی ءُ سیاسی عدم استحکام ءِ سبب ءَ ہمیش اِنت۔ نصیر آباد ءَ زمستان ءِ اولی ہور ءُ ہار ءَ اثرمندیں مردمانی جنجال گیش۔ گوستگیں 5 ماہ ءَ نصیر آباد ءِ ہار ءِ اثرمندیں جنجالانی آماچ اَنت۔ آہاں ہچ وڑیں ریلیف ءُ کمک نہ رستگ، انوں کہ ہور ءُ ہار ءَ اثرمندیں جنجال دوسری کتگ اَنت۔ صحبت پور ءَ ہور ءَ تھم جتگ، بلے دگانی سرا ءُ دمگانی تہا گند ءُ گسریں ندارگ پیش دارینگ ءَ۔ میونسپل کمیٹی ءِ کاردار ہم گندگ نہ بوگ ءَ اَنت۔ پسنی ہورگواری ءَ پد بازار ءِ تہا آپ اوشتاتگ، آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ جنجال پیش اتکگ۔ آپ ءِ کشگ ءِ واستہ میونسپل کمیٹی پسنی ءِ کارداراں گامگیج زرتگ ءُ آپ کشتگ۔ مستونگ ءِ نیزگاریں مردماں بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زر گرگ ءِ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مستونگ ءِ دور دراجیں دمگاں چہ مہلوک ترندیں سارتی ءَ زرانی گرگ ءِ واستہ کایاں، بلے آنی اسٹاف ءِ نااہلی ءِ سبب ءَ زالبول جنجالانی آماچ اَنت۔ ملک ءَ گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ سرکار ءِ نیمگ ءَ نیزگاریں مردمانی واستہ یوٹیلیٹی اسٹور ءَ ہم آرٹ ءُ دگہ چیز بیگواہ۔ یوٹیلیٹی اسٹور اوستہ محمد ءِ ایریا منیجر ءُ اسٹور انچارج ءِ بے پرواہی ءِ سبب ءَ آرٹ یوٹیلیٹی اسٹور ءَ نہ گواہیت۔ چریشی ءِ سبب ءَ نیزگاریں مردم تکانسر اَنت۔ فیصل آباد شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ زالبولاں زہرشانی۔ زالبولاں مزنیں کساسے ءَ گیس پریشر ءِ کمی ءِ ہلاف ءَ دگانی سرا در اتکگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ترندیں سارتی ءَ دمگ ءَ گیس نیست اِنت، ما جنجالانی آماچ ایں۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ مردمانی بیگواہ بوگ ءِ سرا زوت ءَ مقدمہ درج کنگ ءِ فرمان۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ جسٹس نعمت اللہ ءَ کیس گوش داشتگ۔ جسٹس نعمت اللہ ءَ گوشتگ کہ اگاں کسے بیگواہ بیت، آئی ءِ مقدمہ زوت ءَ درج کنگ بہ بیت۔ آمید گس ءَ ایس ایچ او شاہ لطیف فرمان داتگ کہ بیگواہ بوتگیں مردم علی میر علی حیدر ءِ آوار جنگ ءِ مقدمہ درج کنگ ءُ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ پاکستان ءِ تر ءُ تاب ءَ اتکگیں روس ءِ توانائی ءِ وزیر ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند کتگ۔ آئی ءَ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ کلوہ مزن وزیر شہباز شریف ءَ سر کتگ۔ گند ءُ نند ءَ سرمایہ کاری، اقتصادی امور ءُ دگہ معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ چہ روس ءَ مارچ ءَ پد خام تیل ءُ انرجی ءِ دگہ مصنوعات پجارینگ بندات بیت۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ انرجی سیکورٹی ءِ سرا منصوبہ بندی تیار کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ سعودی عرب ءُ ایدگہ ملکاں گوں گپ ءُ تران بوگ ءَ اِنت۔ اسپیکر۔ اسپیکر قومی اسمبلی راجہ پرویز اشرف ءَ پی ٹی I ءِ دگہ 35 قومی اسمبلی ءِ باسکانی دستکشی منظور کتگ اَنت۔ دومی نیمگ ءَ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ دگہ 35 باسکانی دستکشی دست کپتگ اَنت۔ الیکشن کمیشن ءَ باضابطہ کاروائی ءَ پد زوت ءَ باسکاں ڈی نوٹیفائی کنگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ زانگ بہ بیت کہ لہتے روچ پیسر ہم اسپیکر قومی اسمبلی ءَ 35 باسکانی دستکشی منظور کتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءَ گوشتگ کہ مئے قومی اسمبلی ءِ دستکشی ءَ درستیں باسکانی دستکشی منظور کنگ بہ باں۔ اسپیکر ءَ مارا اسمبلی ءَ لوٹائینتگ۔ آئی ءَ گوشتگ ات کہ ما چوشیں دستکشی ءَ منظور کت نہ کناں، ہماآنی دستکشی منظور بوتگ اَنت۔ اسپیکر بگوشیت کہ آئی ءَ باسک لوٹائینتگ اَنت، اے درست درقانونی اَنت۔ جمہوریت ءِ نام ءِ سرا کلاگ گرگ بوگ ءَ اِنت، ما لوٹتگ کہ مئے قومی اسمبلی ءِ باسک اسمبلی ءَ برواں۔ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکہ ءِ ڈالر بینک ءَ 229 کلدار ءَ سر۔ مروچی بیپاری روچ ءِ بندات ءَ امریکہ ڈالر ءِ نیاد ءَ گیشی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ ءِ گیشی بوگ ءَ پد 229 کلدار 25 پیسہ ءَ سر بوتگ۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ مئے سرکار ءَ مشکل فیصلہ آنی سیاسی قیمت ادا کتگ۔ عمران خان ءَ 3.5 سال گوازینتگ، مشکلیں فیصلہ نہ کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اگر ریکوڈک معاملہ معلوم بوتیں، سروزیر جوڑ نہ بوتگ اتاں۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ بلوچستان ءَ این ایف سی ءِ شیئر نہ دیگ عجبیں گپے۔ مئے ٹیم ءَ گوں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گند ءُ نند کتگ۔ بلوچستان ءِ مالی معاملہ ءِ سرا سنجیدہ گامگیج زورگی اِنت۔ کوہاں شتگیں مردماں بلوچ راج ءُ صوبہ ءَ باز تاوان داتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ اے دگہ دمگ ءَ سارتی ءِ زور برجاہ اِنت۔ سوراب، کلات، مستونگ، لکپاس، زیارت ءُ اے دگہ دمگ ءَ برف گواری ءِ سبب ءَ گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ دومی نیمگ ءَ سارتی ءِ موسم ءَ لین ءِ لوڈ شیڈنگ ہم گیش کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ مہلوک ءِ بیگواہ کنگ ءِ سرا کسے ءَ پسہ دئیگی۔ ڈاکٹر مہرین بلوچ ءِ دو چکانی دست ءَ دئیگ ءِ بابت ءَ کیس ءَ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ آمید گس ءَ بیگواہیں چکانی بابت ءَ پیشرفت رپورٹ جم نہ کنائینگ ءِ سرا برانز گپتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اے گپ گوشتگ کہ گچین کاریاں نواز شریف نون لیگ ءِ سروکی ءَ کاں۔ پنجاب ءِ گچین کاریاں نون لیگ سوبمند بی ءُ اکثریت ءَ کئیت۔ مریم نواز دیمیں ہفتگ ءَ پاکستان ءَ واتر کئے، ووٹ ءُ سپورٹ نواز شریف ءِ گیں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ جان ہترہ ایں، بلے الیکشن مہم ءَ درکایاں۔ ما ہچ وڑا مہلوک ءِ ہمراہی ءَ دگانی سرا درکایاں۔ مہلوک ءِ ہمراہی ءَ مچیانی بلٹ پروف اسکریننگ جنگ ءِ فیصلہ کتگ۔ اگاں گچین کاری کنائینگ نہ بوتاں، ملک ءِ معیشت سری لنکا ءِ وڑ ءَ دیوالیہ بیت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ دوستیں ملکانی کمک، خیرات ءُ وام ءِ سرا ملک دائم ءَ چلائینگ نہ بیت۔ گوستگیں سرکار ءَ گوں I am F ءَ انچیں کولبند کتگ، چریشی سبب ءَ I am F ءِ کولبند مئے سرا لونجانی۔ I am F ءِ کولبند ءَ گوں بازیں چیلنجانی آماچ بیت۔ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ جوڑ کتگیں ادارکی سروزیر کار کنگ ءَ نئیل اِنت۔ الیکشن کمیشن ہمک روچ عمران خان ءِ ہلاف ءَ مقدمہ جوڑ کنگ ءَ اِنت۔ الیکشن کمیشن ءَ ادارکی سروزیر ءِ تقرری کت، ایشی ءَ آمید گس ءَ چیلنج کنیں۔ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ الیکشن وہد ءَ پیسر باں یا وہد ءَ پد باں، اے درست ساری ءَ پسہ دئیگی۔ بائدیں ہرچ کسے ردی کتگ آ وتی ردیاں بہ منی۔ ریاست چرے گیچل ءَ کشگ ءُ ملک چلائینگ ءِ واستہ راہے کشگ بیت۔